ٹریڈیشن مزنیں کمکے دیاں۔ ما پمیشا اولی سر کہ یک جملہ گوشتگ ءَ، ما ہمائی ریپیٹ کیں کہ مئے استیں تاریخ، مئے تاریخ داناں نبشتہ کتا، بلے ہما تاریخ کہ نیستیں تاریخ ایں، آ تاریخ ءَ اورل ٹریڈیشن بیان کنت۔ منتواراں ڈاکٹر صاحب۔ ڈاکٹر صاحب گوشگا کہ محمد حسین عنقا گوشتگ کہ ہر کس ءَ را ما بلوچ کئیں، بلے ہدا ءَ جھلا بیارے، ما آئی ءَ بھی بلوچ کئیں۔ ما ہمے سمجھتا کہ بلوچ آبادی کم ایں، اے حساب ءَ پوری دنیا بلوچ ایں۔ خیر، منی دیمتری سوال گوں ڈاکٹر گپور شاد صاحب ایں کہ زبان ءِ زندگ دارگا اے لوک روایت ءِ چی کردے؟ منتوار واجہ رؤف راز صاحب تئی و منوار کلیں واجہانی، کماشانی، گہارانی، براتانی کہ اتکگاں مرچی دیوان ءَ ساڑی آں۔ زبان ءِ زندگ دارگ ءَ لوک ورثہ ءِ کرد چی ایں؟ چو جست تچکیں، تچکیں سیدھا سیدھائیں جستے، بلے اگاں جست ءَ را کمو چو پیچیدگی ءِ نیمگا یا پشتا بہ برے، گڑا لوک ورثہ یا کہ یا ہرچی کہ تئی لوک فوک شاعری ایں یا کہ تئی اورل ٹریڈیشنز آں یا اورل لٹریچر ایں، ایشانی کرد سک باز ایں۔ زبان ءَ را کہ ہما زگریں دروشم ءَ کہ تو چارگ لوٹے، ہما زگریں رنگ ءَ کہ چارگ لوٹے، کجام یک راجے ءَ، دنیا ءِ کجام یک راجے وتی زبان ءَ را اگاں یک زگریں دروشمے ءَ، زگریں کالبے ءِ توکا گندگ لوٹی، چارگ لوٹی، گڑا آ آئی ءِ فوک لٹریچر بیتیں یا کہ چوشکہ لٹریچر عام زبان نہ ایں۔ لٹریچر ءِ زبان کہ استیں، آ کجام یک راجے ءِ کرا، کجام یک قومے ءِ، کجام و ایندگہ دروشمانی تہا کہ چارے، آودا گڑا تو رجوع کنے اورل وتی لٹریچر یا فوک لٹریچر ءِ نیمگا۔ وہدے قصہ ءَ مختصر کنانی گوشنے، اتاترک 920، 21 ءِ زمانگ ءَ وہدے آ ترکی ءِ، نوکیں ترکی ءِ کہ وہدے آودا کہ کہتیں اتاترک، اتاترک گڑا بنداتی کارے کن کہ ترکی زبان کہ استیں، آئی ءَ را پہک کنگ بہ بیتیں، زگر کنگ بہ بیتیں۔ زگر کنگ ءَ آ یک لینگویج اتھارٹی جوڑ کنت، کمال ءِ یک راہشونے بی، لینگویج اتھارٹی ءِ سروکی ءَ ہم وت کنت۔ ہما لینگویج او وتی مردماں گوشی کہ ہرچی کہ عربی آں، ہرچی کہ پارسی آں، ہرچی کہ دریں زبانانی ہر لبزاں، اشاناں چہ زبان ءَ در بکنے او رجوع بکنے یا بروئے وتی فوک لٹریچر ءِ نیمگا بروئے۔ اگاں ہمیشانی مٹ ءَ، ہمیشان ہمے لبزانی بدل ءَ، ہمے گالبندانی بدل ءَ، ہمے گالانی بدل ءَ شمارا اگاں ترکی ءِ عام گالریچ و گالوار ءِ توکا دست نہ کپاں، گڑا بروئے وتی فوک لٹریچر ءَ بچارے۔ نوں مطلب اش انت کہ فوک لٹریچر ءِ ارزشت چی انت؟ ہمے کار ءَ کناں، ظاہریں آودا لینگوسٹاں، زبان زانتاں، آودا ماہر تعلیماں یا کہ آودا راہشوناں، اے درست ننداں و پدا ترکی زبان ءَ را زگر کناں و آ یا و وتی فوک لٹریچر ءَ رواں یا وتی گالوارانی نیمگ ءَ رونتیں۔ مارا، ما مخلوق ءَ را ہم اے زانگی ایں کہ اگاں زبان ءَ را تو آئی ءِ اصیل تریں، زاگر تریں یا کہ پہک تریں دروشم ءَ کہ زانگ لوٹے یا کہ درگیجگ لوٹے، کجام ہم دروشمے ءَ درگیجگ لوٹے، تری آئی ءِ شعری لسانیت بہ بی، تری آئی ءِ لبزانکی لسانیت بہ بی، یا کہ تری عام گپ و ٹال یا کہ روزمرہ زبان بہ بیتیں۔ ہرچی شعری اسباب کہ استاں، ہماہانی سرا تو ہبر کنے۔ لسانیات ءِ معاملہ اگاں تو چارے گڑا لسانیات ءِ معاملہ یک جدائیں علم یا یک جدائیں زانشتی ءِ معاملہ بنتیں۔ آودا لسانیات ءَ چارے گڑا تو آودا زبان ءِ بنیادی انٹرنل معاملہ ہاں یا تہ و توکی معاملہ، مثال فونالوجی ءَ چارے، تو فونیٹکس ءَ چارے، تو تواراں چارے، توارینکاں چارے، تو مارفولوجی یا کہ گال زانتی ءَ را چارے، تو ہمے وڑ سینٹیکس، گالرد و جملہ چون جوڑ باں، آہانی ساچار چون بیتیں، مطلب زبان ءِ تہا اے وڑیں چیزاں چارے، یا کہ تو آئی ءِ بن رہبند و ساچار و اسٹرکچر کہ استیں اشاناں چارے۔ نوں وہدے اگاں دوئیں معاملہاں چارگ، دوئیں رنگ چارگ بی، مئے کرا یک گپے تئی گپا گوں تپاک آں کہ مئے کرا ما تنیگتا وتی ہرچی کہ اورل ٹریڈیشن کتا پریزرویشن ءِ حد ءَ ما اودا اتکگاں۔ ما آہانا پہازگ ءِ حد ءَ مئے کرا بازیں ہما جوانیں سر کہ بوتگاں، آہاں اے کار کتا، بازیں مردماں وتی روچ شپ داتگاں، پہازتگاں، ہزارانی حساب ءَ مئے شعر، بتل، چاچ، قصہ، ہزارانی حساب ءَ گار ہم بوتگاں۔ اے گپ نہ انت کہ گار نہ بوتگاں و انگا گار بوگاں، پہازگ ءِ حد ءَ نہ انت۔ پہازگ ءِ حد ءَ و مئے بوتہ، بلے پہازگ ءَ چہ پد آئی ءِ تحقیقی و تنقیدی معاملہ کہ استاں، اے مزنیں حدے ءَ پش کپتگاں۔ توری آئی ءِ لسانیاتی معاملہ بہ باں، توری آئی ءِ زبان و بیان ءِ معاملہ بہ باں، یا کہ ازمی و تکنیکی و ہیئت و فہم ءِ معاملہ بہ باں، اے ہرچ معاملہ مئے کرا استاں۔ تنیگتا ما ناسوب یا بے سوب بوتگیں اے درستانی پد جنگ ءَ۔ ڈاکٹر صاحب، منی سوال پدا گوں تو ایں کہ مرچی ٹیکنالوجی ءِ زمانہ ایں، ٹیکنالوجی ءِ زمانگ ءَ ما یا مارا مدد کت کن کہ ما وتی ہرچ کہ فوک وزڈم ایں یا مئے فوک لٹریچر ایں، آئی ءَ محفوظ کنگ ءَ، پریزرو کنگ ءَ، چہ زیکیں نسبت ءَ مرچی تئی خیال ءَ آسان تر نہ ایں؟ بلے، ڈیجیٹل ایج ءَ ظاہر ایں ہر چیز ارزان تر بوتا و ہر چیز ءِ پہازگ و پہریزگ بہتریں۔ ظاہر ایں اے کوسچن ءِ ڈائریکٹ سیادی یا اے جست ءِ ڈائریکٹ سیادی ءِ گوں من، یک بہرے سیادی گوں من ایں کہ اودا کہ ارزان تریں، ارزان تر نہ ایں، بلے اگاں ٹیکنیکلی چون بیتیں، اے آئی ءِ ذریعہ چون بیتیں، یا کہ ٹیکنالوجی ءِ ذریعہ چون زبان پہازگ بی، یا کہ اورل ٹریڈیشن چون پہازگ بی، ظاہر ایں آئی ءَ ہما مردمے زان کہ آئی ءِ ٹیکنالوجی ءَ سرپدیں، یا کہ آ کمپیوٹر سائنس ءِ مردمے یا اے آئی ءِ مردمے یا کہ ہمے شعبہانی مردمے۔ البتہ دومی بہر کہ پش کپتا، آ بہر اش انت کہ ارزان تر ہر چیز بوتا۔ ظاہر ایں زبان و لبزانک ءِ ہم کار کہ استاں مرچیگیں زیکی نسبتا، مرچی نسبتا ارزان تر بوتگاں۔ کسانیں کسانیں چیزاں اگاں تو بچارے ارزان تر بوتگاں۔ نوں مئے کرا یک زمانگے درستیں چیز دست ءِ سرا نبشتہ کنگ بوتگاں یا کہ مئے کرا چوشیں ریکارڈرے چو یا دگہ چیزے نہ بوتا۔ مرچی ٹیکنالوجی ءَ بازیں چیزے تئی ارزان کتا۔ ہر کسی کرا ریکارڈ کنگ ءِ ٹولز یا کہ سامانے یا موبائلے کجام چیزے ہر کسی کرا استیں۔ اے وا استاں۔ بلے نوں ایشی ءَ را ما چہ حد ءَ کار گپت کت کناں۔ ہمے نوکیں زمانگ ءَ مارا بایدیں وتی آرکائیوز ہرچی کہ استاں، مئے اورل ٹریڈیشنز ہرچی کہ استاں، نوں ایشانی پرچہ کہ پش کپتگیں مردم مئے کرا اے ظاہر ایں یک گپے مارا زانگی ایں کہ اے پش کپتگاں اصلا ہما مردمانی کرا کہ آہانی عمر 70 و 80، 90 سال ءِ مردماں پہکیں دروشم ءَ ہماہانی کرا پش کپتگاں۔ اگاں آ مردمانی انوں مئے کرا باز کم وہد پش کپتگ کہ ما اے چیزاناں بہ پہازاں، اے نوکیں دورے ما ہمگرنچی ءَ گوں بہ پہازاں یا بہ پہریزاں۔ نوں مارا ہمینچو اشتاپ ما کت کنیں بکنیں یا ہمینچو کار ما کت کنیں بکنیں۔ مئے کرا ہر مردم ءِ کرا نوکیں ٹیکنالوجی، مثلاً موبائل کم چہ کم ہر کسی کرا استیں۔ ہر کہ وتی میتگاں، کلگاں، کوچگ ءَ رو، بلکے گندی، پیرکے گندی، آئی ءَ اگاں دگہ ہچ نہ کن، ہمے مردم ہبر کنگ ءَ ایں، گپ جنگ ءَ ایں، ہمیشانی گپاں ریکارڈ بکن۔ شما اے گپ ءَ پہ جزم بزانے کہ اے مردمانی جتگیں گپ چہ مئے گپاں چہ باز پرک و تپاوت کننت۔ اے مردم کہ زبان ءَ آ رنگ ءَ ہمے کماش پیریں مردم کہ زبان ءَ ہما رنگ ءَ کہ زاناں یا ہما رنگ ءَ کہ ٹریٹ کننت یا کہ ہما رنگ ءَ سرپد بنت یا کہ آئی ءِ زگریں پہکیں دروشم ءَ ہما رنگ ءَ زاناں یا ہما چاچاں، بتلاں، کسہاں، سوتاں، کلاسیکل شعراں، اے درستاناں آ ہرچی کہ زاناں چما چہ گیشتریں شرتریں رنگے ءَ زاناں۔ پمیشکا اگاں اے زمانگ ءِ نوکیں اے آئی بہ بی یا کہ ماڈرن ٹیکنالوجیز بہ باں، ہرچی بہ بی نوکیں زمانگ ءِ، ایشانی اگاں ذریعہ ما ایشاناں پہازت کناں، بہ پہازیناں۔ منتواراں غفور شاد صاحب۔ منی دیمتری سوال ڈاکٹر صبور صاحب ءِ گوما ایں۔ ڈاکٹر صاحب، اساطیر و قصہ ءِ نیاما چیں سیادی ہست، مارا ہمیشی بارہ سرپدی بدے۔ مجھے اساطیر یا صنمیات یا تو گوشے کہ لیجنڈزانی صورت ءَ بلوچی روایتانی توکا، بلوچی قصہانی توکا، مئے قصہانی توکا خاصیں صورت ءَ اشانی ترا دروشم یا وڑ گندگ۔